ڀيڻ، تون بيٺي ڇو آهين؟ ڪنهن ڪنڊ پاسي ۾ ويهي رهه نه. ويهان ٿي ادا. هي خوف ۾ ورتل آهي. هن جو سڄو ڏينهن خوف ۾ ٿو گذري. ڇا جو خوف ڀاڄائي؟ دشمنن کي دم ئي ناهي جو اسان جي گهر ۾ اچن. گهر ته ڇا، انهن کي ڳوٺ ۾ به داخل ٿيڻ نه ڏينداسين. منهنجي ڀيڻ، تون خوف نه ڪر. توکي هاڻي ڪجهه به ڪونه ٿيندو. ادا، هڪ ڳالهه چوان؟ ها ڀيڻ، چئو. سو دفعا چئو. اسان تنهنجي دل مان اهو جيڪو خوف ويهي ويو اٿئي نه، اهو ختم ڪرڻ ٿا چاهيون. چاچا کي هو کڻي ويا آهن. ڇا توهان چاچا کي واپس ڪرائڻ لاء مون کي هوڏانهن ته نه موڪلندؤ؟ هو ته چاچو آ. پر جيڪڏهن منهنجي هنن ٻنهي ڀائرن کي اغوا ڪري ويا نه، يا مون کي ماري به ڇڏين ته به منهنجي ڀيڻ مان توکي پنهنجي دشمنن جي حوالي ڪڏهن به ڪونه ڪندس. مان هن کي اها ڳالهه بار بار سمجهائيندي آهيان، پر هن کي منهنجي زبان تي ڪو اعتبار ئي ناهي. ادي تون هاڻي خوف نه ڪر. جڏهن ادا وڏي ڳالهه ڪئي آهي نه، اها سمجهه پٿر تي لڪير آ. مون کي ادي وڏي جي مٿان پورو يقين آهي ۽ جيئن ئي ڀروسي جي ڪري مان جيئان پئي. نه ته مان هن ظالمن جي گهر ۾ ئي زهر پي مري وڃان ها. پر مون کي پنهنجي ڀاء تي پورو يقين هيو ته جڏهن هو جيل مان ڇڏائجي ايندو ته پهريان ئي مون کي وٺڻ ايندو. تمام جلد مان توکي طلاق ڏياريندس. پر جيڪڏهن هو ضد تي اڙيا رهيا نه ته انهي ڪڪر کي. پنهنجي هٿن سان پاڻ ماري ۽ توکي آزاد ڪرائيندس. ان کان پوء تون جتي به چاهيندينء، مان تنهنجي اتي شادي ڪرائيندي. اهو توسان تنهنجي ڀاء جو وچن آ. بابا! همراهن کان فون آئي آ ته ظفر ڪلهه کان وٺي گم آهي. ظفر جي گهر ۽ انهن انهن جاين تي وڃي جاچ ڪيو، جٿي جٿي ظفر ويندو آهي. پوري جاچ ڪرڻ کان پوء ئي هنن فون ڪئي آ ۽ هنن جو اندازو آهي ته ظفر گرفتار ٿي ويو آهي. جيڪڏهن ظفر گرفتار ٿيو آهي ته ان جي گرفتاري ظاهر ڪونه ڪندا پر ان کي گم ڪري ڇڏيندا. بابا ان جي توهان کي جاچ ڪرڻي پوندي نه ته هڪ هڪ ٿي گرفتار ٿي وينداسين. حيدر تون ڇا ٿو سمجهين ته اسان ڪوشش نه ڪنداسين؟ پنهنجي طرف کان مان پورو پورو زور لائيندس ظفر کي آزاد ڪرڻ لاء. اڙي تي بيهه نڀاڳا. هوش غرق ڪر هوش. اهو ڇا تون يتيمن کي ماريندين ڇا؟ اڙي اهو ته ٻڌاء مون توکي ڪڏهن چيو هو ته گهران وڃي چانهه تيار ڪرائي آ. نه ادا، اسان کي ڪلهوڪا ماڻهو ڪاٿي به نظر نه آيا. مون کي به ادا، ڪي به شڪي ماڻهو نظر نه آيا. پر مون کي پوري پڪ آ ته اوسي پاسي ۾. ڪوئن وانگر ڪنهن نه ڪنهن ٻر ۾ لڪل ضرور هوندا. قربان، توکي ڪي شڪي ماڻهو نظر آيا؟ نه علي خان، مون ڪنهن شڪي ماڻهو کي ناهي ڏٺو. اڄ ڏينهن کان وٺي توکي مير شاهنواز خان جي اوطاق جي ٻاهران نظر رکڻي پوندي. جنهن وقت به توکي ڪي شڪي ماڻهو اتي نظر اچن نه، ان وقت ئي. اسان کي فون ڪري ٻڌائجان. وڏا جيڪو توهان جو حڪم اکين تي. ادا ٿي سگهي ٿو توهان جنهن کي ڏٺو اهي ڪنهن ٻئي ڪم سان آيا هجن ۽ وري نڪري ويا هجن. انهن جو ڪم ئي اهو آ ته هو اسان جي مٿان حملو ڪن. ٻئي ڪنهن به مقصد لاء هو هتي ناهن پهتا. ڇو ته مير شاهنواز خان جون راتين جون ننڊون حرام هونديون. جيستائين هو پنهنجي بيعزتي جو پلاند نه ٿو ڪري، هن جو سڪون برباد هوندو. ان ڪري چوان ٿو ته. ته توهان کي ڪنهن به قسم جي لاپرواهي ڪرڻ نه گهرجي. جيڪڏهن هتان يا اتان ڪو حملو ٿيو نه، پوء ئي توهان پنهنجي بچاء ۾ ڪو قدم کڻي سگهو ٿا. تون ڇا ٿو سمجهين ته مان هتي موت جي منهن ۾ خالي هٿين ايندس؟ ڇا مان تنهنجي ان رانديڪي کان ڊڄي ويندس؟ جي اٿئي دم ته هلاء گولي. گهٻراء نه، هي پسٽل مون توتي گولي هلائڻ جي لاء ناهي ڪڍيو. بلڪه هي پسٽل تنهنجي حوالي ڪرڻ لاء ڪڍيو آهي. مان هتي جهيڙو ڪرڻ ناهيان آيو، ڳالهيون ڪرڻ آيو آهيان. بهتر اهو ئي ٿيندو ته تون مون کي پنهنجي اوطاق تي وٺي هل ۽ اتي پنهنجي سوٽن کي به گهرائي. توسان ڪي به ڳالهيون ناهن ڪرڻيون. ٺيڪ آهي، جيڪڏهن توکي مون کي مارڻو ئي آهي، پنهنجي سوٽن جو سامهون مار، تاڪه هو به منهنجي موت جو تماشو ڏسي سگهن. مون وٽ مڙسن جو قدر آهي. تنهنجي دليريء کي داد ڏيڻو پوندو. هاڻي توکي تنهنجي خواهش مطابق ماريندس. پر ان کان پهريان مون کي تون اهو ته ٻڌاء ته تون هتي آيو ڇو آهين؟ ڪهڙيون ڳالهيون ڪرڻ آيو آهين؟ ڇا توکي اهو خوف نه هيو ته تون هتان ڪڏهن به زنده واپس وڃي نه ٿو سگهين؟ جيڪڏهن جوان آهين ته پوء جوانن جو قدر ڪرڻ سک. باقي جيڪڏهن تنهنجو مون ڏانهن ڪو پلاند رهيل آ ته پوء اهو هلي ڪنهن کلي ميدان تي وٺ. جيڪڏهن تو مون کي هتي ماريو ته هر ڪوئي اهو ئي چوندو ته سوڍل انهن جي در تي هلي ويو ۽ هنن بيرحمن جوان جو قدر نه ڪيو. هنن ڪونڌر مڙس ڪوهي ڦٽو ڪري ڇڏيو. جيڪو هنن وٽ در تي هلي ويو. تنهنجي ڳالهه ۾ وزن آهي. پر دشمن، دشمن موقعو تاڙيندو آهي، جيڪو تو ڏنو. پهريان تنهنجون ڳالهيون ٻڌون ٿا ۽ پوء، پوء تنهنجي ڪن تي ڪاتي وهائينداسين. السلام عليڪم. وعليڪم السلام. اچي ٿو ته لکين روپيا خرچ لهي ٿو. ڪم ٿيڻ کان پوء توهان کي وڌيڪ ملندا. بي فڪر رهه منٺار، ڪم تمام جلد ٿي ويندو. جيڪڏهن توهان مون کان پڪڙجي پوي يا زهر ٿي پوي، رئيس جو نالو ناهي کڻڻو. اهڙو ڪچو ڪم ڪڏهن به نه ٿيندو، ان لاء تون بي فڪر رهه. تمام جلد مراد کي ليٽائي وجهنداسين. جنهن ڏينهن اهو ڪم ٿي وڃي، توهان نظر نه اچجو. بي فڪر رهه منٺار، ڪم ٿيڻ کان پوء طوطو بغير ٻولي ڪرڻ جي ڦر ڪري هليو ويندو. نه لڳندو ان جو کر نه پير. مان سمجهان ٿي ته منهنجي ڀائرن وانگر تنهنجو ڀاء به گهر ۾ ويهي حرام جا ٽڪر ٿو کائي. هن وقت ادا جي ڪمائي اچي پئي، جڏهن بک مرندو نه ته پوء پاڻ ئي ڪم ڪندو. ادا وارا ته بک ٿا مرن، پوء به ڪم ڪرڻ کان ٺٺيو آهي. ويهي ويهي هڏ حرام ٿي ويا آهن، پوء وري ڪم ڪٿان ڪندا؟ تو وارو ڀاء به ائين ئي هڏ حرام ٿي ويندو. اوهيو پنهنجون گلا ڪن ٿيون بيٺيون. اها گلا نه آهي، اها سچ آهي، جيڪو توهان ٻڌڻ نٿا چاهيو. ها ادي، تون ته گامون سچار جي ڌيء آن. هيء ڀيڻ مولو ڪمدار جي آهي، پر چوي سچ ٿي. ٻاهر بيهي ماڻهو نه کلايو، گهر ۾ ويهي ڪچهريون ڪيو. توهان سڄو ڏينهن گهٽي ۾ رلندا وتائو، ماڻهو ڪو نه ٿا کلن، باقي اسان پنج منٽ بيٺيون سين ته ماڻهو کلي پيا. اسان ڇوڪرا آهيون. ڇوڪرا ڀلي ڇو نه نڀاڳا هجن، پر اهي پوء به نه ماء پيء جي اک جا تارا هوندا آهن. باقي ڇوڪري نه پنج منٽ گهر کان ٻاهر ٿي نڪري ته ماء پيء جي عزت ٿي لڄائي. وزيران، اهڙن مردن جي سوچ تي افسوس ئي ڪرڻ گهرجي ٿو. اچ وزيران. هي ڇا چئي ويون آهن؟ هي صحيح چئي ويون آهن. هاڻ اسان کي پنهنجي سوچ چينج ڪرڻي پوندي. اسان سان ٺاهه ڪيو اٿو. مراد وارن جو ذمو کنيو تون. جڏهن مراد کي روڪڻ جي تو ۾ همت ئي نه هئي ته پوء ذمو تون ڇو کنيو؟ سوٽ، گذريل ڳالهين ڪرڻ جو ڪو به وقت ناهي. فيصلو ڪر ته هن جو ڇا ڪرڻو آ. ڪيونس ٿا پورو، موڪليون ٿا هن جو به لاش مراد طرف. ادا، هن کي پهرين گولي مان هڻندس. جڏهن وقت آيو نه ته اها ذميواري توکي ضرور ڏينداسين. في الحال تون خاموش رهو. ۽ مون کي هن کان ڪجهه سوال ڪرڻ ڏي. پٽ، تون وٺ هن کان امتحان. اسان صبر ڪيوسين. سوڍل تون ڇا سمجهين ٿو ته تنهنجي اچڻ سان اسان تنهنجي چاچي کي آزاد ڪري ڇڏينداسين؟ نه. ريزن منهنجي چاچي کي توهان آزاد ڪري ڇڏ. انهيء جي عيوض توهان ڀلي مون کي ويهاري ڇڏيو. سوڍل، تنهنجو چاچو ته اڳ ۾ هتي قيد آهي. ايسيتائين تون هتي اسان جي قيد ۾ رهندين، جيسيتائين مراد ڪڪر جي زال کي وٺي هتي نٿو اچي. سوٽ ڇوڪريء کي ڪڏهن به توهان جي حوالي ڪونه ڪندو. توهان جي سر جي بدلي به نه؟ نه. پوء ته توهان ٻنهين جا هتان لاش ئي ويندا. جيڪڏهن ائين ٿيو نه ته پوء توهان جي ڇوڪريء کي به سرعام بدنام ڪيو ويندو. ڪمينا کي جاء جو تون اسان کي ادي جي نالي تي بليڪ ميل ٿو ڪرڻ چاهين. هوش ڪر، ڇڏ مون کي، ڇڏ، ڇڏ مون کي. وقت آيو هن کي ڏٺي وٺنداسين. هوش کان ڪم وٺ. نه ادا، سئوٽ اڃا واپس ناهي آيو. هو ايڏا ته ڪميڻا آهن جو انهن کي پنهنجي تڏي جو لحاظ به ڪونهي. مون کي نٿو لڳي نه ته ڪو سوڍل مان هٿ ڪڍندا. ادا سوٽ سوڍل ۽ چاچا جي آزاديء لاء انهن اديء جي گهر ڪئي ته پوء؟ اديء کي ڪڏهن به انهن جي حوالي ڪونه ڪندس. پوء چاچا ۽ سئوٽ جا اسان کي لاش ئي ملندا ادا وڏا. مون کي نٿو لڳي ته هو سوٽ ۽ چاچي وارن جو خون ڪندا. ڇو ته هاڻي جيڪڏهن هو خون ڪندا نه ته انهن جا گهر ڊهي پٽ ٿيندا ۽ انهن جو ڳوٺ ويران ٿي ويندو ۽ اهو رهزن اهو ڪڏهن به نه چاهيندو ته هو اسان جا ٻه ماڻهو ماري آڪهه سميت جيل هليو وڃي. جيڪڏهن چاچا ۽ سئوٽ کي اهي مارين نه ٿا ته پوء ڇا انهن کي اهي آزاد ڪندا؟ ايترو سولائي سان اسان جي همراهن مان هٿ ڪونه ڪڍندا، پر جي هٿ ڪڍيئون به ته اسان جي همراهن کي کاري ڇڏيندا. سوٽ کي وڃڻ نه گهرجي ها ادا. سوٽ کي مون روڪڻ جي ته ڪوشش ڪئي، پر اهو وڃڻ جو فيصلو جيڪو هو نه، اهو سوٽ جو پنهنجو فيصلو هو. انهن کي ڇڏائڻ لاء توهان ڪو به قدم نه کڻندؤ؟ جيڪڏهن رات تائين سوٽ واپس نه ٿيو نه. ته پوء اسان رهزن ۾ هٿ وجهنداسين. نه ڪڪر، نه مٺل، نه ئي وري ٺارو. سڌا هٿ انهي رهزن ۾ وجهنداسين، رهزن ۾. سوٽ، هن سان بڪواس ڪرڻ جي ڪهڙي ضرورت آ؟ ڪيانس ٿو اتي ئي پورو. پهريون ڌڪ مان هڻندوسانس. نه ادا نه، پهرين ڌڪ منهنجو هوندس. جيڪر اهو پچائي ويو، پوء توهان جو وارو. مان ڏسان پيو ته جيڪو توهان جي اوطاق تي هلي اچي يا جيڪو توهان جي سامهون ٻڌل هجي. انهن جي مٿان توهان کي ڏاڍي ڪاوڙ ايندي آهي، ڏاڍي. باقي کلي ميدان تي ته جوان ائين ڊوڙندا آهن جيئن تازي ڪتو ميل ۾. زبان بند رک، ڪمينا ڪنهن جاء جا. تون جٿي ڳالهائين ٿو، مان سڀ ڪجهه سمجهان ٿو. چئبو تون اهي ڏينهن اڃا توکي ياد آهن. مون سمجهيو توکان وسري ويا هوندا. اهو ڏينهن مون کان مرندي گهڙي تائين نه وسرندو. سٺي ڳالهه آ. اهڙي بي عزتي وسارڻ به نه گهرجي. ڪونه بس ڪندوسانء. ڀر ڪلمو. سوڍل، جيڪڏهن تون ائين ئي بڪواس ڪندو رهندين ته ڇورا هوش مان نڪري ويندا ۽ مقصد ٻڌائڻ کان پهريان ڇورا توکي اتي ئي پورو ڪري ڇڏيندا. انهي ڪري چوانء ٿو ته هاڻي بڪواس ڇڏ، سڌو مقصد تي اچ. رزن جيڪڏهن توهان ۾ جواني وارا اکر آهن ۽ توهان اصولن وارا آهيو ته پوء صحيح فيصلو ڪيو. اجائي بڪواس توهان جا همراهه ٿا ڪن يا مان ٿو ڪيان؟ هي الرون ڪري مون کي ائين ٿا ڊيڄارين ڄڻ ڪو مان ننڍو ٻار هجان ۽ ٻار کي الرون ڪري هي ڊيڄاري ويندا ۽ مان ڊڄي هنن جي پيرن تي ڪري پوندس. ٿورا جواني وارا اکر هنن کي به سيکار. منصور خان اسان اهڙي ڪا به گرفتاري ناهي ڪئي ۽ لاڪ اپ خالي ڏسڻ کان پوء به توهان کي اسان تي يقين نٿو اچي ۽ هميشه توهان اهو ئي چوندا آهيو ته توهان اسان جي ماڻهن کي ڪٿي گم ڪري ڇڏيو آهي. ڊي ايس پي صاحب هي پهريون چڪر ناهي ان کان پهريان به الائي ڪيترا چڪر منهنجي ماڻهن کي گرفتار ڪري ان جي مٿان ٽارچر ڪري انهن کي روڊ رستن تي اڇلايو ويو آهي. توهان جي ان قدم سان عام ماڻهو جي دل ۾ توهان جي لاء نه پر پوري ڊپارٽمينٽ لاء نفرت پيدا ٿئي ٿي. منصور خان توهان ڪو هڪ به ثبوت ڏيو يا ڪو شاهد وٺي اچي منهنجي سامهون بيهاريو ته توهان جي ماڻهو کي اسان جي ڪنهن آفيسر گرفتار ڪيو آهي. ڊي ايس پي صاحب مان هتي توهان وٽ توهان جي مٿان ڪوڙا الزام هڻڻ ناهي آيو. مان ته صرف اهو چوان ٿو ته جيڪڏهن ڪو ماڻهو ڏوهاري آهي ته ان کي ڪورٽ ۾ پيش ڪيو، چالان ڪري جيل موڪليس. جيڪڏهن هو ڏوهاري هوندو ته سزا پائيندو، جيڪڏهن نه ته ڪورٽ ان کي آزاد ڪري ڇڏيندي. باقي توهان پنهنجي ذاتي ڪوارٽرن ۾ نه ئي پنهنجا ذاتي ٿاڻا ٺاهيو نه ئي اتي عدالت لڳايو. جيڪي به گرفتاريون ٿيون آهن انهن کي ظاهر ڪيو. جيڪڏهن اسان ڪنهن به مجرم کي گرفتار ڪيوسين ته ان کي ظاهر ضرور ڪنداسين ۽ ڪا به گرفتاري لڪائينداسين ڪونه. ڊي ايس پي صاحب مان ٻار نه آهيان، سڀ سمجهان ٿو. اسان جا ماڻهو اچانڪ ائين گم ٿي ٿا وڃن، انهن کي. ڊي ايس پي صاحب مان ٻار نه آهيان، سڀ سمجهان ٿو. اسان جا ماڻهو اچانڪ ائين گم ٿي ٿا وڃن، انهن کي زمين ڳيهي ٿي وڃي يا آسمان کڻي ٿو وڃي. بھرحال منصور خان، ان جو اسان کي ڪو به علم ناهي. پر انهن وارداتن جو مون کي پورو علم آهي ڊي ايس پي صاحب. تمام جلد انهن جي مٿان پردو کڻندس. ڪڪڙ جي ڀيڻ مون وٽ. وري بڪواس. مون کي خبر هئي ته توهان کي منهنجي مٿان يقين ڪڏهن به نه ايندو. انهيء ڪري مون وٽ ثبوت آ. جيڪڏهن تو وٽ ثبوت آهي ته پوء ظاهر ڪر. رکي ڇڏ. مون وٽ ٻيو فون به آهي جنهن ۾ ڪونج جون ٻيون به کوڙ ساريون وڊيوز آهن. اسان ڇوري کي موهه سهائي ڇڏيو آهي. تون ان کي ڀلي ماري ڇڏ. مان ايڏو ظالم نه آهيان جو پنهنجي دشمني ۾ هڪ نياڻي کي ماريان. ان ڪري مون هڪ فيصلو ڪيو آهي. ڪهڙو فيصلو؟ اهو ئي ته مان هتان وڃڻ کان پوء ڪونج سان نڪاح ڪري. ڪميڻا ڪنهن جاء جا هتان زنده واپس ويندين تڏهن ته اهو قدم کڻندين نه. جيڪڏهن توهان جو همراهه گرفتار ٿيو آهي ته هي جڳهه توهان کي مٽائڻي پوندي. ها نثار، اسان به اهو ئي سوچيو آ. ٿي سگهي ٿو ته اسان جو همراهه وزن نه کڻي سگهي ۽ اسان جي ڪري توهان مٿان ڪا مصيبت نه اچي وڃي. اسان هر مصيفت کي پنهنجي سر مٿان کڻڻ لاء تيار آهيون، پر اسان نه ٿا چاهيون ته حق ۽ سچ جي رستي تي هلندڙ پروانا گرفتار ٿي وڃن. جيڪڏهن ظفر جيان توهان به گرفتار ٿي ويو ته امن جي پيغام کي اڳتي ڪير وڌائيندو؟ اسان کان پوء اهو پيغام اڳتي پهچائڻ توهان مٿان فرض ٿئي ٿو. هن پيغام کي گهر گهر تائين پهچائڻو آهي ۽ هر هڪ جي دل ۾ قومي جذبي کي جاڳائڻو آهي. صحيح ٿو چوين اقبال. جنهن قوم جي جوانن جي دلين ۾ قومي جذبو ناهي نه اها مردن ئي مثل آهي. جيستائين انهي حقيقت کي سمجهي اسان هڪ مٺ نه ٿينداسين تيستائين هن ملڪ جا چور ۽ هن وطن جو خزانو لٽيندا رهندا. ان کان پهريان هن ملڪ جا ظالم حڪمران، چور، لٽيرا هن ملڪ جي بنياد کي ککوري ڇڏين ۽ انهن جي خلاف سڀني کي گڏ ٿيڻو پوندو. انشاء الله گهر گهر مان آزادي جو. علم ضرور نڪرندو. ضرور. اٿو ته جنگ جوٽيون حرام خور شوم سان اٿو ته جنگ جوٽيون حرام خور شوم سان. صبر ڪر ڦوٽ. ڪيڏي ويندو ته مونکي. صبر ڪر. صبر ڪر. جيڪڏهن اها بڪواس نه ڪرين ها ته شايد منهنجا همراهه تنهنجو اهو حشر نه ڪرين ها. ڳالهه اجائي بڪواس جي ناهي پر تو وارا همراهه حد کان وڌيڪ ترڙا ۽ ڇڇورا آهن. جيڪڏهن تون هن بي لگام ڍور کي لگام ڏين ها ته نه هي منهنجي مٿان الرو ڪري ها، نه هي مون کي ڊوڙائي ها. تو اسان ڳالهين ۾ نبري پئون ها. پر جيڪڏهن توهان ڳالهيون ڪرڻ نه ٿا چاهيو ته پوء مون کي بندوق هڻي ماري ڇڏيو، ڇو ته مان تنهنجي هنن ٽرڙن جي ٽرڙپائي کان ڊڄڻ وارو نه آهيان. ڇڏيو مون کي! جيڪڏهن ٻيهر تو اديء سان نڪاح جي ڳالهه ڪئي ته اتي جو اتي پورو ڪري ڇڏيندومانء، اتي جو اتي! جيڪڏهن تون چاهين ٿو ته تنهنجي ڀيڻ جي شادي ڪنهن غيرتمند مرد سان نه ٿئي ته پوء مون کي بندوق هڻي ماري ڇڏ ۽ منهنجي موت کان پوء منهنجو سوٽ مراد تنهنجي ڀيڻ جي شادي ڪنهن بيغيرت مان بيغيرت مرد سان ڪرائيندو ۽ ان ڳالهه کي مذاق نه سمجهجانء. سوٽ! سوٽ روڪ ڪميني کي ته منهنجي اڳيان اها بڪواس نه ڪري. ڇڏيو مون کي. صبر ڪر ڪڪر. ڪڪر! ڏس. مان چوان ٿو تون پنهنجي غصي تي قابو رک. ڪاڏي ويندو هي غريب؟ ها؟ ڪاڏي ويندو؟ جيڪڏهن وقت آيو نه ته هن جي لاش کي مراد ڏانهن روانو ڪنداسين. پر پهريان صبر ڪر. مون کي ڪجهه هن سان ڳالهائڻ ته ڏي نه. احسان صاحب، منصور خان جي ماڻهن کي خبر پئجي وئي آهي ته انهن جي ماڻهن کي توهان گرفتار ڪيو آهي. سر، پويان مون ڪو به ثبوت ناهي ڇڏيو. منصور خان سکڻا الزام پيو هڻي. منصور خان جي جنهن به ماڻهو کي ٽوڙي سگهو ٿا ۽ هو لکي ڏئي ٿو ته ان منجهان هٿ ڪڍي ڇڏيو. ائين ئي ڪنداسين. پر منصور خان جا ماڻهو سخت جان آهن. مرڻ ته پسند ڪن ٿا پر ڇڪڻ پسند ڪونه ٿا ڪن. هي جنون آهي. جنهن به شخص جي دل ۾ قوم جو جذبو اڀري پوندو آهي ته پوء ان کي ڀورائڻ ڏاڍو مشڪل ٿي پوندو آهي. سر، مون کي پوري اميد آهي ته ڇوڪر جلد لکي ڏيندو ۽ منصور خان جو ٻيهر رخ نه ڪندا. صرف اهو هڪ ناهي، سون ۽ هزارن جي تعداد ۾ اهڙا ڪارڪن آهن، جن جا اسان وٽ ڪي به ثبوت نه آهن ۽ انهن مان جيڪي منصور خان جا خاص ماڻهو آهن ۽ اهي ليڊ ڪندا رهندا، انهن سڀني جي بايو ڊيٽا مون توهان کي ڏني آهي. جيترو جلد ٿي سگهي انهن کي گرفتار ڪندا وڃو ۽ ياد رهي. گرفتاري وقت پويان ڪي به ثبوت ناهن ڇڏڻا، نه ته منصور خان اسان جي خلاف ڪورٽ ۾ وڃي ڪيس داخل ڪرڻ ۾ دير ئي نه ڪندو. سر، بي فڪر رهو، مان پويان ڪنهن به ثبوت جا نشان ڪونه ڇڏيندس. توهان پنهنجو ڪم جاري رکو ۽ جلد کان جلد ان مٿي جي سور کي ختم ڪيو. Okay sir. Soap serial دولاب.